السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی دوستو، اڄ چار پنج ݙینہاں توں بعد دوستاں دی خدمت وچ حاضر تھیاں۔ طبیعت ٻہوں زیادہ خراب ہئی، دعا کرو دوستو۔ اصل وچ اڄ میں تہاݙے نال ہک نکی جیہی ڳالھ شیئر کرݨا چاہنداں کہ انشاءاللہ تہاکوں وی اس دا کوئی فائدہ تھیسی۔ تہاکوں پتہ دوستو، اڄ کل جیڑھی لوڈ شیڈنگ تھیندی پئی ہے، اڳے سݨدے ہاسے بھئی شدید ترین لوڈ شیڈنگ ہے، اس دفعہ ذلیل ترین لوڈ شیڈنگ ہے، انسان کوں ذلیل کر کے رکھ ݙیندے۔ ہݨ جیڑھلے اچانک بجلی لڳی ویندی، راتیں مچھر، ایݙے ایݙے مچھر ودے، تہاکوں آپ کوں پتہ ہے۔ اکثر دوست مچھراں کوں بچݨ واسطے اے ہک جلیبی نما جیڑھا نا، ہک مچھر مار جیڑھا نا ٹھکی ہے، اس شیپ دی شاید تساں ݙٹھی ہوسی، استعمال ہی کیتی ہوسی۔ دوستو، اے انتہائی خطرناک زہر ہے، انتہائی خطرناک۔ میں ایندا خمیازہ بھگتی ٻیٹھاں، جے توݨی وی میں صحیح ڳالھ نہ کر سڳدا۔ میں اے ݙو ݙیہاڑے استعمال کیتی، جیڑھلے بجلی ویندی ہئی، مچھر کول بچݨ واسطے میں اس کوں استعمال کریندا رہیاں۔ ایندے وچ ہک انتہائی کوئی خطرناک ترین کیمیکل ہن، جیڑھے انسان دے اندر ویندن، ساہ دیاں نالیاں کوں ٻہوں نقصان ݙیندن۔ ایسے خطرناک کیمیکل ہن کہ میں تہاکوں کیا ݙساں۔ میں یقین کرو بھئی ساہ نم گھن سڳدا۔ کھنگ کھنگ کے میݙے اے پاسے ݙکھدے ہن، میݙے ڳلا زخمی تھی ڳیا ہے۔ میں کوئی چار پنج ڈاکٹر تبدیل کیتے ہن، مختلف سیرپ پیتے ہن، مختلف اینٹی بائیوٹک کھادیاں ہن، معدہ گرم تھی ڳئے اس چیز دی وجہ کول۔ ڈاکٹر پچھے بھئی کیڑھی وجہ کول ہے؟ میں آکھیا ہک تاں تھریشر لائی سے، تے اوں آکھیا نہیں، اے تھریشر دی نہیں۔ اوں آکھیا اے کوئی ایسی چیز ہے، غور کرو، کوئی ایسا کیمیکل تہاݙے اندر ڳئے جیڑھا زہریلا کیمیکل ہے۔ وت میں ݙسا ڈاکٹر صاحب، بھئی رات جے بجلی ویندے تے میں او مچھر والی ٹکی لیندا جیکوں جلیبی آہدن۔ انہاں آکھیا ݙیکھ چیک کرا۔ میں بیٹے کوں بھیجے، میں آکھیا چا گھن آ، گھن ڳئے۔ چیک کیتے، انہاں آکھیا یار اے تاں انتہائی خطرناک ترین ہے، اے تاں نظام تنفس کوں برباد کر کے رکھ ݙیندی ہے۔ میݙی اندروں نالیاں زخمی ہن، میں دوائیاں گھندا ٻیٹھاں، میں ٻول نہ سڳدا۔ کھانسی اتنی آندی ہے کہ جیویں دورہ لڳدا نا کھانسی دا، ایویں ہے۔ اے میݙا ڳلا زخمی ہے۔ میں اتھوں آیوڈیکس لیندا ٻیٹھاں، پتہ نہیں کیڑھے کیڑھے میں ایہو کریندا ٻیٹھاں۔ ساݙی گورنمنٹ کول اپیل ہے کہ اے انہیں خطرناک ترین چیزاں جیڑھیاں مارکیٹ دے وچ ہن، کیا انہاں تے وی کوئی نظر ثانی گورنمنٹ دی تھیسی کہ ݙیکھن انہاں دے وچ کیڑھا کیمیکل ہے، آیا کہ صحت واسطے نقصان دہ ہے یا نہیں؟ وت اساں دیہات والے لوک کیا کریندے ہیں، اے لا کے دروازہ بند کر لیندے ہیں کہ بھئی ایندی ہوا ٻاہر نہ نکلے، او گیس ختم تھی ویندا، صرف ایہو کیمیکل انسان دے اندر ویندا ہے۔ دوستو، اس کول بچو، بالکل اس کول بچو۔ مچھر برداشت کر ونڄو، ہتھ والے پکھے نال جھلو، جیویں کرو، لیکن اس چیز کول بچو۔ اے انتہائی خطرناک چیز ہے، لیکن ساݙی گورنمنٹ دی اس پاسے کوئی توجہ ہے ہی کونا۔ کیڑھے کیڑھے بندہ درداں کوں رووے تے کیڑھے کیڑھے بندہ ݙکھڑاں کوں رووے۔ میں پرسوں ݙیہدا پیا ہامی، میری طبیعت ٹھیک کونی، میں ویڈیو بݨاواں۔ تساں ݙٹھا ہوسی کہ شادن لنڈ دے وچ ہک 6 سال دی ٻچی جیندی ڈیڈ باڈی ملی ہے دوستو، تساں ݙٹھا ہوسی۔ ریلوے لائن دے نال ٹریک جیڑھے ہوندے نا، انہاں تے او سگنل جیڑھا اپݨا او ٹرین دے جیڑھے لائن ہوندی ہے، اس دے کنیکٹ کرݨ واسطے ان تے ان تے ریلوے ٹریک بݨایا ہوندا ہے۔ اوندے وچ ہک کمرہ ہے، اتھاں ہک 6 سال دی ٻچی دی اتھاں ڈیڈ باڈی ملی، جیڑھے سویرے ٹرین آوݨ کول پہلے عملے والے ویندن، چیک کریندن، کلیئر کریندن، کانٹے وغیرہ تبدیل جیڑھے کریندن، او ڳئن تاں معصوم ٻچی پئی ہئی، 6 سال جیندی عمر ہے، اکھیاں دیاں کھلیاں ہوئیاں ہن۔ اوندے پیر ٻدھے پئے ہن، انگوٹھے، کھاٻی اوندی ٻدھی پئی ہئی۔ تے اوکوں اتھاں سٹ ڳئن۔ اتھاں 1122 تے انہاں اطلاع کیتی، پولیس کوں اطلاع کیتی، پولیس وی موقع تے پہنچی۔ مقامی طور تے بڑی کوشش کیتی نے کہ اس دی پہچاݨ تھیوے۔ مسجداں وچ اعلان وغیرہ کرائے نے، لوگاں کوں سݙا نے، ݙکھایا نے، تاں اس بچی دی کوئی پہچاݨ نہیں تھیندی پئی آیا کہ اے بچی کون ہے یا کون نہیں۔ واللہ اعلم او کیڑھے علاقے دی ہئی، کیڑھے علاقے دی نہیں، اس کوں کئیں ظالم درندے مارا ہے، کئیں نہیں مارا۔ یار، انہاں بچاں دا کیڑھا قصور ہے یار؟ ہر پاسے قتل و غارت ہے، ہر پاسے، یقین کرو، اے ہݨ شادن لنڈ اڳوں کالا شہر چھوڑ کے تے اڳوں تساں ونڄو شاہ صدر دین دے وچ، او جناب عالی ہک نوجوان کوں جیڑھا نا قتل کر ݙتا ڳئے، جیندا بڑا افسوس لڳا ہے۔ دن دہاڑے قتل تھیندے پن۔ اتنی قتل و غارت تھی جیندا کوئی حد حساب کونی۔ میں ہک ویڈیو بݨائی ہے، سارے بکھر دے وچ جیڑھے پنج قتل تھئن۔ قتل تھیندے تے اس وجہ زر، زمین تے زن۔ تے ہݨ تے وچ اے نواں جیڑھا ہے ٹرینڈ چل ڳئے پوزے بازی والی۔ اڳے تے اے ترائے وجہ ہوندیاں نا، ہݨ اے پوزے وچ شامل تھی ڳئے۔ ہݨ زیادہ قتل و غارت وچ انہاں پوزاں دا زیادہ ہتھ ہے۔ تے اللہ پاک رحم کرے یار سارے تے حال تے۔ تے اللہ پاک کول ساری دعا ہے کہ اس بچی دے لواحقین جلد از جلد مل ونڄن۔ تے انہاں جیڑھے اے درندے ہن، جیڑھے مجرم ہن، اللہ پاک انہاں کوں قرار واقعی سزا ݙیوے، انہاں کوں بے نقاب کرے، قانون دے شکنجے دے وچ آوݨے چاہیدن۔ تے اللہ پاک اس بچی دے درجات بلند فرماوے۔ نہیں پتہ کہ اس بچی کوں کیوں مارا ڳیا، بڑا افسوس لڳا دوستو۔ تے میری بس آخر تے گزارش ہے دوستو کہ ایں چیز کول بچو، ایں چیز کول بچو، بالکل بچو۔ کوئی ماؤس پیڈ لاؤ چا، کوئی ٻئیاں یہ لاؤ چا، لیکن ایں چیز کول بچو۔ ایکوں خالی ایویں سنگھو چا نا، تہاݙے ساہ دی نالی چ اتنا کیمیکل ونڄ پہنچے، تساں پریشان تھی ویسو۔ ہو سڳدے میری اس ویڈیو بݨاوݨ نال کہیں دوست کوں فائدہ تھی ونڄے کہ اے چیز جیڑھی ہے نا، اے اس چیز توں بچو۔ اللہ پاک تہاݙے حامی و ناصر ہووے دوستو۔ تے ہݨ ویساں بعد جیڑھا نا، او ڈاکٹر کول چیک اپ کراوݨا ہے، او کرویساں۔ ہک دوست دی شادی ہئی شاہ صدر دین دے وچ، تے انوائٹ ہی ہامی میں، لیکن میں اتھاں پہنچ نہ سڳا شادی تے۔ بھائی سلیم کول اساں معذرت خواہ ہیں کہ میری طبیعت ٹھیک کو نہیں، میں شادی تے نہ آ سڳا۔ کوشش کریساں کہ میں چکر لاواں، تہاکوں ملاں، گپ شپ لیسوں انشاءاللہ۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔